حضرت ادریس نبی، اے او شان والا نبی ہے جیڑھا قیامت دے آوݨ کنوں پہلے جنت وچ پہنچ ڳیا۔ فرمائے اتنی عبادت اللہ سئیں دی کریندے ہن جو فرشتے موکل گھن تے نبی دی زیارت کرݨ کیتے ویندے ہن۔ ہک ݙیہاڑے جو ہک فرشتہ آئے، آ فرمائے، توں کتھوں آئیں تے کیا کم ڄاݨدیں؟ آہدے سئیں، 360 فرشتے ہن جیڑھے سجھ کوں پکڑ تے ٹریندن سئیں، میں انہاں وچوں ہاں۔ اڄ موکل کیتی ہے، اللہ سئیاں موکل ݙیویں تاں تیرے نبی سئیں دی زیارت کراں۔ تے اللہ سئیں فرمائے، زیارت ہی کر، تے میرے نبی کنوں پچھو سئیں، اگر کوئی خواہش ہووے تاں ݙسو، اساں تہاݙی خواہش پوری کر سڳوں۔ آ فرمائے، اللہ سئیاں، ٻئی تاں خواہش کائنی، لیکن تیرا عبادتاں کر کر تے ٻیٹھوں تے سݨدوں جو سئیں موت دا ذائقہ ݙاڈھا کڑوا ہے، مہربانی نوی کریندا، اڄ موت دا ذائقہ تاں چکھاویں ہا۔ ایمان نال آکھاں، ہر کوئی آہدے سئیں اڄ سیب روائے کھڑے، اڄ انار روائے کھڑے، اڄ گوشت روایا ٻیٹھے، لیکن ایجھا کوئی ہے آپاں وچوں جیڑھا آکھے جو میکوں مرݨ روایا ودے؟ کیویں سئیں، ہیوے رو؟ میرے خیال جیڑھے نوے والے۔ یارو، مرݨ رو کہیں کوں کائنی امدا، لیکن نبی دی شان توں صدقے ونڄاں۔ اللہ سئیاں موت دا ذائقہ چکھاویں ہا، ول زندگی ݙیواویں ہا۔ اللہ فرمائے، فرشتہ، جیویں میݙا یار آہدے اونویں کرو۔ اللہ موت دا ذائقہ چکھایا، ول زندہ کر ٻلہایا۔ فرمائے، ٻیا ݙس میݙا نبی، کیا چاہندیں؟ اللہ سئیاں تیں فرمائے، وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا۔ سئیں تیں فرمائے، جݙاں چلدے کوں جنت بھیڄیساں، پہلے پل صراط کنوں ٹپویساں، پل صراط جہنم دی کنڈ تے رکھیساں، وال کنوں پتلی ہوسے، تلوار کنوں تکھی ہوسے، جیڑھا پل صراط کوں کریسے پار، اوہو ہوسے جنت دا حقدار۔ میݙا ربا کرم فرماویں ہا، پل صراط کنوں تاں میکوں ٹپواویں ہا۔ جئیں ویلے اللہ دے حکم نال پل صراط کنوں گزرے، اللہ سئیں فرمائے، میݙا نبی ٻیا ݙس کوئی چاہت ہئی؟ آہدے، میݙا اللہ تیں فرمائے، ایجھی سوہݨی جنت میں بݨائی ہے، اتنی سوہݨی جنت میں ٹھہائی ہے، جݙاں میݙا بندہ جنت وچ ویسے، جݙاں کل نعمتاں جنت دیاں تکیسے، ول دھرتی تے ونڄݨ اوندا روح کائنا کریسے۔ میݙا ربا منت لاویں ہا، چھڑا جنت دی سیر تاں کراویں ہا۔ جݙاں رب حکم فرمایا تے نبی جنت اچ آیا، حدیث پاک ہے، نبی ول جنت کنوں نکلݨ اچ روح اوندا نہ آکھیا، ٻاہر اصلوں نہ آئے۔ فرشتے آکھیا، او سوہݨا، تہاکوں واپس پڄو۔ فرمائے، کیا واسطے واپس آواں وے؟ اللہ سئیں فرمائے، موت دا ذائقہ چکھیساں۔ ݙیہدے کھڑے ہاوے، چکھے موت دا ذائقہ یا کائنا؟ سئیں چکھے وے۔ فرمائے، اللہ سئیں آکھیا ہا، پل صراط کنوں ٹپویساں، ٹپیاں یا کائنا؟ سئیں بے شک ٹپیے وے۔ فرمائے، تے ہوندا وعدہ نہیں، جینکوں ہک واری جنت اچ بھیڄیساں، ولا کائنا کڈھیساں؟ انہاں آکھیا، سوہݨا وعدہ تاں حق ہے، لیکن جے تاݨی شان والا مٹھا محمد سئیں نہ آون جنت اچ، او تاݨی ہر نبی کیتے جنت حرام ہے۔ توں کیویں آہدیں جو میں اتھیں رہساں؟ فرمائے نے، اچھا، کوئی نہیں آ سڳدا؟ سئیں کوئی نہیں آ سڳدا۔ تے فرمائے نے، حوراں کیوں ودیاں؟ بہشت اچ توں آہدے جو نبی کنوں پہلے کوئی نہیں آ سڳدا، اے حوراں کیوں ودین؟ فرشتے کیوں ودن؟ غلمان کیوں ودن؟ انہیں کوں آکھݨا پئے، سئیں، اے تاں سارے سوہݨے نبی دے غلام ہن۔ فرمائے نے، تے اساں بادشاہ تھوڑے سے، اساں تاں مٹھے محمد دے غلام سے، اساں کوں وی نبی دے غلامیں وچ چا ڳݨو۔ اللہ سئیں فرمایا، اچھا، جیویں میݙا یار آہدے رہݨ ݙیو جنت۔